ومساكن طيبة، ومساكن منيون، ومساكن منيون جتشودا طيبة غاري، منيون غاري، منيون أجائبة. يا سلام يا أمة خينيا، منيون أوجاجو خنا منيون مي من الدنيا تنا جبارة تكتك لا لا مي لا لا أمة خينيا مي لا لا وان أجائبة. وتيلا تكتك وتيلا أرجيشني جاني بيتين يتناسني جرا وديلا كما شراتون جارين كان قا الدنيا خيسة بيدو خيسة جرو خنا خجاس انتي لا تخيسة إسا لنسين اللي إسا بريدو من إسا وان بروتي من مال راجارة مجنان من بلوكيتا في سيمنتو تنا راجارة ميتي تو أكسب بريدة بريدو من أدى. يا أمة خينيا ومساكين طيبة ربين جي أخني رب من قيسيت من واغرسيس، ولكن وقال ربي فكي قروان أجائبة. منا قامني إسا ذهب الرجال يا أمة خير. الله داوتين إسا بريدو مني إسي إسي وانبرو. الله فراشني إسا ذهب الراخطون فمي وانبرو. وفنيكي غبار رأفا ميجرو وانبرو. منا أكنا في أكس جتيهمون من دندين. قل كل إني إسا وانبرو. وزرابي مبثوثة أفان إسا خلف أفا ميخوني وانبرو. أفتي ذهبا في ميتر راخن تلفن. من أكنا خن إسني قبيزي ومساكين طيبة من وانغاري أكمل بريتو في جنات عدن جنة قبس ما خيست. الله بريد من إسا. ذلك جنة بريدة خن أركتشون سن، جنة بريدة خن أركتشون سنجي لان الفوز العظيم ملكي أكمل قدوداتي. الفوز العظيم ملكي أكمل قدوداتي، ملكي سيبودان تأكي سيدا قدودان منافي. الله بريد من إسا. يا أمة غينيا gojoon warra jannataa bareedu dheeruminni isiidhaa meetira 30 ta fagaatu samii tana keessa laal ta'a qulqullinni isii waan biroo tana hundaa jira. Ni'maan jannataa waan akkanaa fi akkana jedhanii miti. وأخرى تحبونها، وأخرى ملي تبروتي جرا تحبونها خيسي جالة قربين سن رقنني حال برو يجور أماس وأنا ما أنت ندبة ميخنا ملي قوة جنة تربين نما خرا إسا خيس الشهيد في قالي إسا الدنيا رقولي ديمي في قب إيسي أما استبروتي جرة إسن سجالة مال جنان نصر من الله تمس رب الراتي وفتح قريب مكة يروقبا أبدو خيسة بنمو وفتح قريب بنمن يروقبا أبدو لا تكاو فارسي في روم ربين كأبسي كفري بي كفري سنرى بي بي إسلام أقولوا يجو وبشر المؤمنين وبشر يا نبي محمد تكاو يا نمدى أواغل وبشر قمتشيس المؤمنين مؤمن توتا قمتشيسي ورا ربي توقيتي أماني ربي توقيي قراء إساخي سجيادة قولي خانا هم داو قمتشيسي مالين جنة عجائبة تجري من تحتها الأنهار قلقين أدى أدى مخافي فوق أدى أدى جلايات سنين قمتشيس يا أيها الذين آمنوا يا ور ربي تأمني يا أمة خينيا أكما أمان دور جنتي ربي نقا قرآن خيستي سبحانه وتعالى قبروتا نساخنا وقا يا أيها الذين آمنوا جئ مقا خبجا مقا ألفنا خنا أيامو وهما لما دبكوا لدي ما جاء عبد الله بن مسعود رضي الله عنه. Takka waan addunyaa fi akhiratti isa fayyaduu deemu isaaf dhaamuu deema. Yookaan waan addunyaa fi akhiratti isa hin fayyadnerraa isa fageessuudhaaf deema. Amma waan ajaa'ibaa takkatti ajajuudhaaf deema. Waan addunyaadhaa fi akhiratti isa fayyadu. Yaa ayyuha alladhiina aamanu yaa warra natti amantan jedha. Maqaa jaalalaa, maqaa ulfinaatii fi maqaa kabajaadha. Kunuu tahaadhaa ansaar Allaahi tumsaa rabbii ta'a warra diin rabbiitiif tumsu tahaadha jedhe. Warra diin rabbii cinaa dhaabbatu taha. Diin rabbiitiif tumsuun ulamaa'ii rabbiin ilmii kanneef cinaa dhaabbachuudha ummata keenya waan dandeessuun qabeenya kee rabbiin sii kanneen yaada bareedaa gumaachuudhaan akkaataa hedduu baru ummata keenya namni nama bira dhaabbata duuba qabeenya qofaa miti sanirratti hin gabaabsina. Qabeenya qofaan namni nama cinaa dhaabbachuu qofaa miti yaada babbareedaa akkaataa namni kun diin kana da'waatti godheetti gaggeessu kana yaada namaa kennuun mataan isiidhaa kannaa guddoodha wallaahi wabillaahi. Mataan isii kannaa akka malee guddoodhaati. Kannaa akka malee gartee guddoodhaati. Diin rabbiitiif tumsaadhaa. Diin rabbii cinaa dhaabbadha. Kamaa qaala Ciisaa ibnu Maryama akkuma je'e Ciisaan ilma Maryam lilxawaariyyiina xawaariyyootaa wayta je'e. Xawaariyyiinaan warra ummata qulqulluu jechuudha. Akka ummata gartee warra diin rabbii cinaa dhaabbatu akkuma isaan geessan. Man ansaarii ila Allaahi aakhira gama dhumaa irratti gaafa odoo gama samiidhaa ol hin deemin hin duratti man ansaarii mee eenyuu tumsa ila Allaahi gama rabbii jechuun diin rabbii kanaaf eenyuu tumsa ajeen mee eenyuutiitu cinaa dhaabbata diin rabbii kanaaf jeen. Hoggaa kana qaala alxawaariyuuna xawaariyoottiin ni jaan warri isaa jala deemee isaadatti amane naxnu ansaarullaahi nuutiitu diin rabbiitiif tumsa jaan diin rabbii cinaa nuutu dhaabbata qabeenya keenyaa fi lubbuu teenyaanis haga jirrutti. Qaala atbaa'u Ciisaa wahum almu'miniina alkhullas warra gartee mu'mintoota dhugaan amane qulqulloota warra gartee da'awaa karaa rabbiitti nama yaamu saniitu jee naxnu ansaaru diinullaahi nuutu diin rabbiitiif tumsa diin rabbii cinaa dhaabbataa jiran. فآمنت طائفة من بني إسرائيل وكفرت طائفة. فآمنت ni amante ni dhugoomsite طائفة جماعان tokko من بني إسرائيل ummata bani Israa'el irraa kan tahan ni dhugoomsanii وكفرت ni kafrite طائفة جماعان tokko kabirootis ni kafarte. Bakka lama qoodaman jechuudha. Ummanni tokkotti amanee kaan itti kafre. فأيدنا ni jabeessine akka malee jabeessine. الذين isaanowwan aamanuu isaanatti amanan ni jabeessine. Olaantummaadha kanineef على عدوهم عدوي isaanii warra faallaa isaanii deemurra akka gaarii jabeessine jaa. Ummata keenya yoo dhugaan diin rabbii qabatte bakkuma feetattuu ta'e addunyaa tana keessatti sumaatiitu olaantummaa ajaa'ibaa gubbaarra jira. Sumaatiitu olaantummaa qaba. Olaantummaa sumaa qaba. Abadan. فأصبحوا نتهني ظاهرين الآن ولتان olaantummaa rabbii olaa warra olaane ta'an jechuudha. Diin rabbii kana keessatti warra olaane ta'an akka ajaa'ibaatti warra hinjifatan ta'an jechuudha. Warra gartee hinjifatan. Ibnu Kathiir akka wagguma gartee Ciisaan da'awaa Ciisaa ilma Maryam ergama rabbiin isa erge ogguma ga'eeni ummanni hangi tokkotti qaceeleeni ergama isaa san waan inni dhufeen sanitti gariin ummataa ni jallatte ni inkaara nabiyyummaa isaatiisi waramuuhu wa ummuhu bilcadaa'imi haadha isaatii fi isaawu waan fofokkottuudhaan darbatanii wahumul yahuudu Yahudaa isaan. Akkasitti Rabbiin hoggaa isaan jallatanii akka malee daangaa tarkaanfatan Rabbiin Nabi Isaa ol fuudhe waan isaa kanne wajjiin gama samiidha. Waftaraquu fiihi firqan wa shiican addaan babaan firqa adda addaa keessatti addaan ba'an. فمنهم من زعم أنه ابن الله إسان الراوري والرحيمة تجرى إسان كن إلما ربي تيجاني. ومنهم من قال إسان رانا مجيجرى إنه ثالث ثلاثة إني سدين جرى سدين را سدين توكو جان سدين إسان جان الأب أبافي والابن إلما وروح القدس روح القلو. ومنهم من قال إسان را ما سنمجوتو جرى ومتى نصارى خنرى إنه الله إنما نو ربي ورجيت أمنو جر. تعالى الله عن ذلك علوا كبيرا ربي قلته قدته وانسان جانسان هم دراو. ونصر الله المؤمنين ربي نتم مؤمن توتاف على من عداهم نما إسان أدوي قدته. إيه نتم سي أمة مؤمن توتاف أقسيت أولانتم ما ربي خني في إجادوبة إن شاء الله كمرة دامنا قال رئيس النبي إن شاء الله والذي فدا. أعوذ بالله من الشيطان الرجيم. يا أيها الذين آمنوا يا ورتقكم ما خيتي أمنتن هل أدلكم هل أدلكم سنين قجلتوي تكاوي سنين قجلتوي على تجارة نقدرت نقدا كم نقدا تنجيكم نجي سنقولوا نجي سنباسو من عذاب أليم عذاب أكملين ملاليس عذاب أكملين ملاليس يلا نقدا كسيتو قوتي سنقجيل كوي يجيمي إيه نقجيل كي كوان جانيني يا ربي نقجيل كي نو بربادا كوان جين نمني قافتيتي نقدا ترفي ملي خسارة كم نرتي ربي قجيل كمال جي. تؤمنون بالله تؤمنون ني أمنتن ندقوم ستن بالله ربي تقيك ربي تقيك تأمنتن ورسولي إرجما خياس ندقوم ستن وتجاهدون جهاد قوتا في سبيل الله دي ربي القبول أفجيك بأموالكم قبين خيسني في وأنفسكم لبوتي سنينيس قبين خيسني في لبوتي سنينيس. ذلكم ربي دقيقتي أمنتني إرجما ربي أمنتني خرا ربي خيس جياد قروسا لب قبين خيسني في لبوتي سنين خير لكم سني في الرجالة إن كنتم صوتاتني تعلمون خبيتا صوتاتني سنيتي الرئيس نفكالي. يغفر لكم المي إساهم دوبا قاتاتي سنيك آلوجي يو قصدتي خراخنا قبتا يغفر لكم سنيف أرارما ذنوبكم دليتي سنتتكو هند ربين سنيف ردبرا ويدخلكم سنسين سسا جنات جنتوان جنات جابر تقومي تيبر جنتوان هدو يجو تجري خيات من تحتها جلق الله سني في مكين سنجلق نيا الأنهار لقيوان أدى أدى مرقخي وقالالت وانبرو بتاخي وقالالت وانبرو إفدرو وقالالت وانبرو إفقبارة وقالالت وانبرو بر سما أججتا بر بر أسما تيسي يا ربي روبنا روب سيجتي ما خدتا روبني كنا كنا سيجاتي سيجلتا وكنا شاه أي بريدان كنا كنا قصي روبا سيجمتشي سودا كان سيجلا ديما كان جمنا بجمع سيديما كان فولدر خيتنا كنا جنة كما كان غبارة كنا قديما جمتشو أداتا كاسيت لقي أمدوما ومساكن طيبة أما اللي ربي نسنيب كوبيسي ومساكن منوان طيبة جمنا أكمل غاري لا بريدا يجو ويمنا بريدو من Mana dahabarraa ijaarame mee maal gaafatte? Mana meetarraa ijaarame maal gaafatte? Allah sitaaraan isaa bareedomminni isii waan biroo. Makaddaan naannoo itee manaan teessu bareedomminni isii waan biroo. Waan biroo. Birdilimsiin ati uffattu waan biroo. Huccuun sireerra uffattee jirtu waan biroo dahaba fakkaattu ta dahabarraa tolfamte. في جنات عدن جنة قبس ما خيستي ربي منا أداتك سيني قبسي سيني قبيسي ذلك جنة بريدة أما أسئل الدبة مخان أرقشونسا الفوز ملكي العظيم أكمل قدودات ملكي قدودات تأسيكي ملكي برونا فيد. وأخرى تحبونها وأخرى أما اللي تبرو تجرى تحبونها خيس نسي جالة يا ربي نسي نفكني الدنيا متنا قبارته إيرو مالي وني ربي تيسن جالة جوتا نصر من الله تمس ربين إسني تمسو أدوي خيسن رد أمة خيني ربين أدوي خيدرة تسي تمسون ولا فادامي وانتق قدامي نصر من الله تمس رب الرئيس نيته وفتح بنا من سقريب يؤتي ربين سني بنو بنا من سربين يؤتي غرتي سني بنو مكة ساتو بيرومي في فارس تنا اللي هاتاتو تنا وننا مقام مكيسة دي ربي ببلتي دي ربي ببلتي وهن إجتيتين أركون نصري أجائبالاتي. وبشر المؤمنين وبشر قمتشيسي المؤمنين مؤمن توتا قمتشيسي والرغر تيرغان ربي تي أماني خانا قمتشيسي يا دوبا. يا أيها الذين آمنوا يا ورتقكم ما خيت أمنتا كونوا تها أنصار الله وردي ربي تفتم ستهادا كونوا تهادا أنصار الله والردي ربي كنا دابتو تها كما قال أكمجي عيسى بن مريم عيسى للمريم للحواريين والرغرتي ست أمني سجل ديمين حواريوتا والرئيسة أمني سجل ديمين مالجين من أنصاري أين يوتو تمسا إلى الله كما ربي يكون دي ربي تف أين يوتمس أين يوتو دي ربي كنا دابتا أجين وقاغنا قال نجان الحواريون حواريوتين نجان نحن أنصار الله نوتو دي ربي تف تمسا أجان نوتيتو دي ربي كنا دابتا أبشر جانين. فآمنت نأمنت طائفة مرنتك نأمني من بني إسرائيل أمة بني إسرائيل راخنتي وكفرت نكفرت طائفة مرنبرو نكفرا فأيدنا نجبي سني يا ربي نجبي سني برابا الذين آمنوا إسانوا أمنا حواريو ترى على عدوهم عدوي سانرت عدوي سانرتي إساني تمسيني إسان جبيسين فأصبحوا نتان ظاهرين هنجفتو نتان الآن نتان جيجو ظاهرين ورأوا لأن ثم غرتي ربي إساني خني رايتاني جرخينيا نمني دي ربي رغان قبتي خبا إسان ليوتي أبدا بودين بريدون تنو مساتي بودين بريدون تنو ما إساتي تناف أكمل نمني دي ربي خنا قبتون واللافتو لامت وردي ربي قبتي هم داو إساني النصر إساني بنتم سيجادو بربي إن شاء الله كما ردامنا وروان قرأتي فيده ربي وهاقوله قافيو قبطن إن شاء الله أصولي في كتابة توحيدات اندبر اندرة قافتوني جديسا إن شاء الله.